خاطر میں دیوانہ تھیاں، اوندا ظلم ݙیکھو میݙا ناں بھل ڳئے۔ چس کریسو تاں میں تہاݙے متھے اتے ݙیکھدا ٻیٹھاں کہ تہاݙے اندر وسیب دیاں محرومیاں وی ہن۔ میں او ݙو شعر وی تہاکوں ضرور سݨویساں کہ تیݙے بعد فلڈ ہے ہنجواں دا، میݙے دل دی دھرتی پُس ڳئی ہے۔ لتھے رنگ رخسار دی چنری دا، پوشاک اکھیں دی کھس ڳئی ہے۔ دیوانہ منظر ݙیکھ کرائیں، میݙے روح دی راݨی ہس ڳئی ہے۔ اوئے توں رسیں ایویں لڳدا ہے جیویں دنیا ساری رس ڳئی ہے۔ واہ، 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 واہ۔ اے انہاں ٻالاں واسطے ہک شعر، وݙیاں کوں چنڳا لڳے تاں ضرور۔ جناب اقبال سوگڑی صاحب ساݙی دھرتی دا، ظاہر ہے اتھوں دا ہک ٻہوں وݙا، نہیں پورے پاکستان دا، کہ کیویں پنجابی دی ہک پہلے چھپی ہوئی کتاب آپ دی غزل جیڑھی نصاب وچ شامل تھئی، تاں ساکوں پورے وسیب کوں خوشی تھئی کہ ہݨ اے لوگ سجاگ تھی ڳن۔ ماشاءاللہ ہݨ تاں ایم اے سرائیکی وی تھیندی۔ ایم اے سرائیکی۔ اقبال سوگڑی صاحب واسطے ہک شعر ہے۔ لکھ وار بھلائے تیکوں بھلدے نہیں، تیکوں یاد کریندن ڈھیر تیݙے۔ کہیں رات جݙاں آ نندر ونڄے، ول خواب امدن ٻہوں دیر تیݙے۔ آ سانول تیݙی تانگھ دے وچ، ہن تانگھی شام سویر تیݙے۔ اوئے ودے مجنوں وانگ دیوانے تھی، ساݙے ہونٹھ ڳولیندن پیر تیݙے۔ واہ، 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 واہ۔ ہک میکوں یاد آ ڳیا 2010 دا ہک شعر کہ تیݙے اݨ پڑھ لیڈر ٻال بݨن، اوئے ساݙے سنتاں چا ودے بھوندے ہن۔ کݙی کہیں کوں نوکری ملدی نہیں، ودے خون دی مہندی لوندے ہن۔ اوئے جݙاں تیݙیاں کیتیاں یاد امدین، ول ہار ہنجوں دے پوندے ہن۔ اوئے تیݙے انگلش کھاݨے ٻال کھاون، ساݙے ٻال ٹکر کوں روندے ہن۔ توں موٹر وے ݙے دید بھنوا، اوئے ساݙا پیدل ٹرݨ دا راہ کائنی۔ توں سمدی محل تے ماڑیاں وچ، کݙی سوچی کہیں دی جاہ کائنی۔